شو خدمة اخو هذيك؟ والله ما خدمة. الخدمة اللي درت طهارة. هاني دارك بخير. السلام عليكم. السهرة والله كان سالي معك ماشي رجلة هذيك. جات معنا خدمة تاع الرجال كاع. كنت حداك راني ساليت معك هادي شحال هكا صافي. واه شحال بيكم؟ شحال جوج. هاني الحمد لله. واش هذيك الخدمة اللي درت معنا هذيك الرجلة؟ عندك الزهر ما راكش هنا، درتها اصبحت فار. اش الرجلة هذيك الخاي ديالي؟ فكنت حدايا قراني ساليت معاك هادي شحال اخاوي ديالي. ياك على وطن. قراني ساليت معاك. دير معنا كلمة صارت تخوي بها. شو كنت معاه نضربك هنا ونعاود لك هنا. تعرف نسالي معاك نسالي معاك. عندك الزهر يا خويا، عندك الزهر. ما درناش هكا، ما درناش نتفاترو هكا، ما درناش اصاحبي نتفاترو بحال هكا، ما درناش نتفاترو هكا، ما درناش اصاحبي نتفاترو بحال هكا. صاحبي بلا ما تتقلق بلا والو. علاش انا نتقلق؟ علاش انا نتقلق؟ عادي يعني. اللي نتو هذه مالك. لا دابا حنا نشوفوا الدري بان لي يقدر يكون شي مكر، يقدر يقول شي حاجة. الف حاجة الله يرزقك هذا الشيء عقل السير. سمعنا خويا. لا عادي. normal. لا عادي. حطك خويا. عندك الزهر اخاوي ديالي، عندك الزهر. بريك لا. سمعنا. كمل. هذا ولد القحب. المهم راه حتى حميد راه موصلك شي. المهم بينك وبينه انا خاطيني. شنو خاطيني؟ خاطيني. اوه اخي ديالي. كلمة تاع الرجال. شوف واحد الفرنك رحنا دايرين بس بنادم راه طبعا normal يدوز. فهمنا السوق الاخر. ما عندوش من يتكسب. الله يحفظك. هاني على الزين. الله يعزك. مرجفتنا صاحبي، مرجفتنا كاع. لا مرجفتنا. راه كاميرا عندك واحد المقلب صغير. راه راك بخير مليحة. الله يجعلك. normal دوز دوز معنا تما في ديك القناة نتاعنا في اليوتيوب. اودي لا اودي لا. normal normal فيها حتى شي حاجة. لا تنسى الاشتراك وتفعيل جرس الإشعارات لتتوصل بجديدنا دائما.